نامراد، اڄ تاں شکار مکار ہی کوئی نہیں لڳا۔ اللہ تاں ݙے ݙیسی، تساں وی کتری کوشش کیتی کرو تاں۔ بس تساں میری ڳچی گھٹیسو۔ نامراد کیاں کاری۔ اچھا، ڳچی گھٹو۔ اڳے کوئی ݙیہاڑی نہیں لڳی۔ اچھا، ٹھیک ہے، اللہ ݙے ݙیسی۔ صبر کرو، صبر۔ اتنا مہنگائی تھی ڳئی ہے، تساں۔ اݙو، اݙو، اݙو چیک کرو، شکار آندا پیا۔ ݙیکھ تاں سہی۔ شکار آندا پیا، نامراد، گھٹو، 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 گھٹو۔ اللہ، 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 اللہ۔ چلو، تیرا مسئلہ حل تھی ویسی۔ پریشان نہ تھی، پریشان نہ تھی۔ چلو، ٹھیک ہے، ٹھیک ہے۔ اے وݙا چنڳا۔ اچھا، ٹھیک ہے۔ پیر صاحب، پیر، پیر۔ وعلیکم السلام۔ السلام علیکم پیر صاحب، کیا حال ہے؟ واہ، واہ، واہ۔ اے بروپے کوں کیݙو گھننا ہے؟ پیر سائیں، اے ٻہوں ݙکھیاری کہاݨی ہے۔ ݙکھاری کوں بھا لائے تاں میکوں آوݨ نال آندے مکا لائے۔ پیر صاحب، حوصلہ کرو، حوصلہ کرو۔ پیر صاحب وݙے غصے والے نہیں۔ ٻہوں تکڑے ہن۔ جی ہاں، ٻہوں تکڑے ہن۔ پیر پہنچا والا ہے، تیکوں پتہ ہووے تاں۔ کیا تک پہنچا ودے؟ کالی نے اس دل پہنچا والا ہے۔ بالا ہے پیر پیا۔ پیر سائیں، ایندے کوئی مسئلہ ہے، سݨو چا، ایندی ذال دا مسئلہ ہے، کھڑدی نہیں ایندے کولوں۔ اے شودا ٻہوں غریب ہے، پیسے تھوڑے گھندی۔ کیوں نہیں کھڑدی؟ پیسے تھوڑے گھندی، خیال کریں۔ کھڑدی کیوں نہیں؟ پیر صاحب، میݙی ذال ڳئی ہے ڳل، لبھدی نہیں پئی، میکوں لبھ ݙیو۔ پیر صاحب دی اپݨی ذال ڳل ڳئی ہے۔ اچھا، تیݙی کیجھی ہئی ذال؟ میݙی بس گزارا ہئی، چس کائنی۔ اچھا، میݙی چنڳی ہئی۔ چنڳی ہئی، مک ویندی ہئی۔ مک ویندی ہئی۔ اوکوں چھری مار میݙی کوں۔ اچھا۔ تیݙی ذال ݙو لبھ ݙیسیں۔ آ ݙو۔ کتھاں تساں پیر ہیوے یا عاشق ہیوے؟ ہݨ اوندی ذال دے پچھوں پئے ڳئے، اوندے ذال کوں لبھݨ ویندے پئے وے۔ کوئی حیا کوں ہتھ مارو۔ پیر صاحب ٹلیاں کیوں پاتی ٻیٹھے ہن؟ اے پیر صاحب ڳل ویندا نا۔ چرݨ لڳا ویندا رانے کیویں؟ پتے چرا پھرا کریندا ہوئے، کوئی پتہ لڳدے۔ ایکوں لبھݨا پونا ہوسی۔ نہ، تمیز کرو۔ تمیز کر، ساݙے پیر دی عزت کر۔ پیر، نہ، نہ، پیر، پیر، بدتمیز ہو۔ پیر صاحب، ہݨ پچھے ساݙی ذال لبھدی ہے، نہیں لبھدی تہاݙے کنے۔ پیر صاحب، کوئی تویز شویز ݙیو ہا۔ غریب بندہ ہے، پیسے تھوڑے، تھوکوں شام کوں 2 کلو اٹا آن ݙیسی۔ ایں ڳالھ نہیں تھیندی، اٹے۔ پیسہ، پیسہ، پیسہ۔ پیسہ پھینک، تماشا دیکھ۔ پیسے تاں کائنی ہݨ۔ ہݨ پیسے کائنی۔ کوئی لیلا، گھنسو۔ کوئی لیلا ہے گھر؟ نہ، نہ، لیلا کائنی۔ ٻکری؟ گݙے کھڑی ہے۔ نامراد، اوندے تے میں مٹی چاوݨی ہے، کیویں؟ ہاں، پڑاں چا گھنا تساں۔ پیر صاحب، ایݙو محنت مزدوری نہ لڳے تاں گݙے چھکی ونڄے۔ ایݙو تاں میری ماشاءاللہ گاہکی چنڳی ہے، مشہور ہاں میں۔ اچھا۔ کتنا؟ بس ٻہوں مشہور ہاں۔ گھر دے ٻاہروں کوئی نہیں سنڄاݨدا میکوں۔ اے تاں تساں ݙسدے پئے وے شکلوں وی۔ نامرادا، توں وی اڄ کل میݙے بارے اینجھا ڳالھیں کرنا وینے۔ پیر سائیں، پیر۔ پیر ساݙا تکڑا ہے وی۔ پیر سائیں۔ پیسے گھندا ہی۔ اچھا، میں روپیہ گھنساں 10,000۔ لکھ ݙیوں تیکوں؟ 10,000 گھنساں، تیری ذال ول آسی۔ ہاں۔ ہزار تاں زیادہ ہے، کوئی رعایت کرو، غریب بندہ ہے، بٹھے تے کم کریندے، بارشاں ہن، اڳے کم رکیا پئے، رعایت کرو، کوئی رعایت کرو۔ کتنی رعایت کراں؟ کوئی ݙو ترے صفر ہی گھٹا ݙیو ایویں۔ بچی کے؟ او ہک تاں بچ ویسی تہاݙے واسطے۔ او پچھے میں 1 روپیہ گھناں۔ اچھا چلو، 100 ݙیسیں مویا؟ ہاں، 100 ݙے ݙیسوں، اتنے ایندے جتنے حصے، 100 جتنے حصے، ایندے منہ چ ونڄ مرسوں۔ نہ، پیر نہیں نہ آکھ۔ پیر صاحب دا قدر کر، ساݙا پیر پہنچا والا ہے۔ پیر صاحب، بس ساݙے کول ٹائم کائنی، جمعہ پڑھݨ ونڄے، تویز لکھ ݙے۔ اچھا، میں تویز لکھ ݙینا پیاں۔ ہاں۔ ڈھڈ تے لکھ ݙیواں یا متھے تے؟ دنی تے لکھ ݙیو، دنی۔ نامرادا، پیر متھے تے لکھدے یا ڈھڈ تے؟ تساں دنی تے لکھو، پیر صاحب، جلدی جلدی آ۔ میں متھے تے لکھدا، اگر ذال تیری ول آسی۔ متھے تے لکھ ݙے، متھے تے لکھ ݙے۔ متھے لکھ ݙے۔ پیر صاحب، تہاݙی نہ ولدی تاں پچھے کیا تھیسی؟ میری تاں بس اوویں نہیں ولدی۔ پیر لکھدا پیا، تیݙی وی نہ ولسی۔ پیر لکھ ݙتے۔ لکھ ݙتے بس۔ تیری ذال نہیں ولݨی۔ ݙیکھ تاں سہی پیر صاحب کیویں لکھے۔ ݙکھال، میری کتا دید ہی کمزور ہے۔ پتہ نہ بݨی بݨی لکھے مار کھڑا ہے نا، میں پتہ کر مرید توں ݙیکھ کیویں لکھیا کھڑا یار، ساݙے کول تاں نہیں پڑھیندا ہے۔ اوں لکھے، پیر صاحب لکھے، سروں ذال لبھے نس۔